ناظرين السلام عليڪم اوهان ڏسي رهيا آهيو جڙين ويب نيوز آئون آهيان جاويد عثمان بجيراڻي خبر آهي ڪنڌڪوٽ مان ڪنڌڪوٽ فرسٽ ايڊيشنل سيشن جج مسٽر سهيل احمد جتوئي جي عدالت قتل ڪيس ۾ نامزد جوابدار کي ڦاهي جي سزا ٻڌائي ڇڏي. فرسٽ ايڊيشنل سيشن جج ماڊل ڪرمنل ٽرائل ڪورٽ جي عدالت مقتول عبدالحميد بنگلاڻي جي قتل ڪيس ۾ نامزد جوابدار راضي عرف رياض ولد جمعو جعفري مٿان عدالت ۾ ڏوهه ثابت ٿيڻ تي عدالت جوابدار کي ڦاهي جي سزا ٻڌائي ڇڏي. جوابدار راضي عرف رياض ولد جمعو جعفري 2020 ۾ بي سيڪشن ٿاڻي جي حد ۾ عبدالحميد بنگلاڻي کي بندوق جا فائر ڪري ڪاري الزام هيٺ قتل ڪيو هو. جوابدار مٿان مقتول جي ڀاء فريادي بابل بنگلاڻي ڪنڌڪوٽ جي بي سيڪشن ٿاڻي تي 2020 ۾ ڪيس داخل ڪرايو هو. جوابدار کي پوليس بروقت گرفتار ڪري عدالت ۾ پيش ڪيو هو. جوابدار مٿان ٻن سالن کان ڪيس عدالت ۾ هلندڙ هو. جوابدار مٿان قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي عدالت جوابدار کي ڦاهي جي سزا ٻڌائي ڇڏي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.